وسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكونوا مع الصادقين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک محبت نال سارے پڑھو کوئی زبان خاموش نہ رہے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما حضرات محترم بڑی خوشی ہوئی ہے کہ اللہ والوں کی محفل ہے برخوردار محمد وسیم وہ والد گرامی اختر حسین جویندہ مرحوم انہوں کی سالانہ برسی ہے تو اگر اسی طرح جتھے اللہ تعالیٰ دے محبوب دی محفل ہو جائے اللہ تعالیٰ دا ذکر ہو جائے اس جگہ تے بیڑا پار ہو جاندا ہے خلا کے کائنات دے فرشتے بھی اتھے آ کے شامل ہوندے ہیں تو عزیزان محترم میں نہ کوئی عالم دین تے نہ ہی میں کوئی بہت بڑا بیان کرن والا میں تے علماء دے جوڑاں دا خادم ہاں تے ایہو جی بزرگ ہستیاں دا جوڑے سدھے کرن والا ماشاءاللہ انہاں دی اجازت نال صرف پانچ سات منٹ پیر طریقت رہبر شریعت صاحبزادہ رفاقت علی صاحب دامت برکات العالیہ انہاں دی اجازت نال صرف میں پانچ منٹ کچھ یہ بھی انہاں دی دعا نال میں کوئی گل کر سکنا ورنہ کیونکہ اللہ اللہ کیے جانے سے حدیث شریف مشہور و معروف کہ جتھے اللہ والا دی محفل ہوئے اللہ تعالیٰ دا ذکر ہوندہ ہوئے اوتھے عرش تو چل کے اللہ تبارک و تعالیٰ دے ملائکہ آتے اس محفل دے اندر شامل ہوندے نے اور اس محفل دی برکت نوں برکتاں نازل کر کے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر جدوں واپس جاندے نے خلاق کائنات پوچھدے نے دریافت کردے نے کتھے گئے سی عرض کردے نے مولا فلاں مرحوم دے سالانہ برسی سی محمد وسیم نے محفل میلاد اللہ والا دا ذکر ہو رہا سی
अल्लाह के कायनात फरमांदे ने ऐ मेरे फरिश्तों गवाह हो जाओ उत्थे चाहे कोई इरादे नाल आया चाहे कोई बुलाया होया है चाहे कोई दावत देन नाल आया है वैरिस फरिश्तों गवाह हो जा मैं उन सब नु बख्श दिता है कि जिस मजलिस अंदर जिस मजले से अंदर ए आलम दीनी ते वाज पिया फरमावे सफा बन के खलौन फरिश्ते ते ओ मजलिस बख्शी जा अल्लाह तबारक व तआला दी प्यारी कलामे मजीद दे अंदर कुछ आयत करीमा दा हिस्सा तिलावत किया है वकूनू मअस्सादिकीन आ जेड़ा काम तुसी अपने पीरो मुर्शिद दे सामने कर रहे हो अल्लाह करीम एहो ही हुक्म फरमा रिया है वकूनू मअस्सादिकीन सच्चो के साथ हो जाओ सच्चा दे कोल बैठो अल्लाह वाला दे कोल बैठो अल्लाह वाला दा चेहरा देखना अल्लाह करीम साडे गुनाह माफ कर देंदे ने अज़ीज़ान मोहतरम क्योंकि अल्लाह वाला दा जिहड़ा असर है ओह साडे दिलां ते हो जांदा है ते फिर साडे दिलां दे अंदर जिहड़ा जंग होंदा है जदों माशाल्लाह मुरीद अल्लाह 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 करदे ने ते दिल दा जंग उतर जांदा है दिल साफ ते शफाफ हो जांदा है एक चोर जनाब वाला चोरी दी नीयत नाल किदे अस्ताने ते आया हजूर गौसे समदानी शाहबाज इला मकानी आप दे अस्ताने ते एक चोर आ गया आया चोरी दी नीयत नाल है अल्लाह अकबर वेलियो जरा गौर नाल गल सुनियो अल्लाह दे वालियां दे कोलों आण दे नाल अल्लाह वाले दे कोलों बैठण दे नाल अल्लाह वाले दा चेहरा वेखण दे नाल अल्लाह वाले दे जदों हुजरे दे विच बंदा चोर आ जावे ओ चोर नहीं रहिंदा बल्कि ओ कुत्ता बन के जांदा है अज़ीज़ाने मुहतरम चोर आया कुर्बान जावां हजूर गौसे समदानी महबूब सुबहानी खुदबे रबानी शाबाज इला मकानी जनाब तहज्जुद दा वक़्त है मियां साहब फरमांदे ने कि पिछली राती ओए रहमत रब दी ते करे बुलंद आवाज़ा बख्शिश मंगल वाले पिछली रात का वक्त उस वक्त कोई गुनाहगार उठ के सियाकार उठ के रब्बे कायनात का ऐलान होता है कि इस वक्त बंदा जड़ा कुछ भी मेरे को मंगे आके तो आकर खाली नहीं जाता तो जड़ा गौस के जनाबे वाला दर से आ जाए उसके आस्ताने से आ जाए अज़ीज़ाने मोहतरम आया चोर चोरी करने वास्ते तो हजूर गौस पाक नफल पढ़ रहे तुम सुभान अल्लाह नमाज पढ़ रहे ने ते चोर दे दिल दे विच सी कि हजूर गौस पाक जिहड़ा लिबास पहनते ने बड़ा कीमती है जे अगर ये कुर्ता मेरे को आ गया तो मेरे छे महीने की रोजी बन जाएगी अल्लाह अकबर अज़ीज़ाने मोहतरम उस चोर ने वेख्या ते आप हजूर गौस राह पाक नूं भी पता चल गया कि बेली उन्हें इस नीयत नाल आया लेकिन गौस के दर ते आया खाली ना जाए आपने कुर्ता मुबारक लाया तो किली नाल टक दिता तो आप फिर नमाज के अंदर मसरूफ हो गए चोर अंदर दाखिल होया कुर्ता उतारिया बगल के अंदर दिता दरवाजे वाल गया दरवाजा बंद चार दीवारी अंदर हाथ मारदा रिया दरवाजा ना मिला अल्लाह अकबर अज़ीज़ान मोहतरम अज लोग कहते हैं अल्लाह वाला को की लभदा है अल्लाह वाले की कहते ने तुसी शिरक करदे हो मैं कहना अल्लाह वाले दे आस्ताने ते आके बैठ तो सही अल्लाह वाले दे कदम चुमते तो वेख अल्लाह वाले दे जनाब
جناب والا دست مبارک دا بوسہ دے کے ویکھ تیرے دل دی دنیا تبدیل ہو جائے گی۔ عزیزان محترم، جدو چور نو کچھ نہ لبیا نا، دروازہ نہ بھی لیا تے ایک صف پئی سی اودے وچ لپٹ کے تے کھڑا ہو گیا، آیا کہ پتہ نہ لگ جائے۔ لیکن قربان جاواں لجپال پریتاں توڑ دے نہیں، جدی باں پھڑ دے ان چھوڑ دے نہیں۔ عزیزان محترم، غوث پاک نے نظر فرمائی، ادھر جناب والا حضرت خضر علیہ السلام آ گئے۔ اللہ اکبر، آ کے دروازہ کھڑکایا، دروازہ کھڑکے اندے نے حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے، کتب لین واسطے آیا، دال لین واسطے آیا۔ حضور غوث پاک فرماندے نے صبح آ جائیں، ہن تک کوئی کتب ابدال نہیں ہے۔ قربان جاواں عزیزان محترم، حضرت خضر علیہ السلام عرض کرن لگے، حضور صبح تک اگر وہ علاقہ غرق ہو گیا تے کون ذمہ وار ہے؟ حضور غوث پاک دی عظمت تو قربان جاواں، آپ نے فرمایا اچھا پھر ہنے لے جانا ہی، تے ایک صف دے وچ لپٹا کھلائے انہوں لے جا۔ آیا چور سی، لیکن جناب والا کتب بن کے جا رہی ہے۔ لوگ کہندے نے اللہ والا کولو تسی کی لیندے نے، اللہ والا دے دربار تے کی لین جاندے ہو؟ بیلیو اگر ساڈے جناب والا تصور ہوئے، اے عقل ہوئے، لین دا ڈنگ ہوئے، تو عزیزان محترم تسی اللہ والا دے قدمہ دے دندا کے بیٹھو، جناب والا تواڈے دل صاف ہو جان گے۔ اللہ اکبر، جڑا اللہ والے دی ذکر تو خالی ہے، اللہ والے نو ویکھن دے نال اللہ اللہ ذکر ہو جاندا۔ عزیزان محترم، جدو حضور غوث پاک نے فرمایا نا اے صف دے وچ لپٹا کھڑا اینو لے جاؤ، اللہ اکبر، ہن خضر علیہ السلام نے انہوں پھڑ کے کھڑا کیتا، چلو جی فلاں علاقے تے تسی کتب، وہ ہن ہاتھ جوڑے معافیا منگے، قدمہ جی میں تے چور ہاں جی، میں تے چوری کرن والا۔ آپ نے فرمایا تو ہن چور نہیں رہ گیا۔ حضور غوث پاک نے پکڑ تے سینے دے نال لایا، فرمایا جا۔ نعرہ غوثیت، نعرہ غوثیت، نعرہ غوثیت، یا غوث اعظم، لج پال پریت نو توڑ دے نہیں، لج پال پریت نو اے توڑ دے نہیں، جندی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں، لج پال پریتاں اے توڑ دے نہیں، جندی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں۔ اس واسطے عزیزان محترم، اللہ والے دے جڑے استانے نے، کوئی جناب والا بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ، آپ دے آستانے تے آ گیا، او دا بیڑا پار ہو گیا۔ حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ دے آستانے تے آ گیا، او دا بھی بیڑا پار ہو گیا۔ عزیزان محترم، اے تو سانو پتا ہے نا، جدو اللہ والا دے قدمہ دے اندر جائیے تے سانو کتنا ملتا ہے۔ عزیزان محترم، اللہ کریم سانو اولیاء کرام دا ادب احترام کرن توفیق عطا فرمائے۔ تو عزیزان محترم، آیات دے مطابق وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ، کہ سچوں کے ساتھ ہو جاؤ، سچاں دے کولوں بیٹھو، سچاں دی محبت کرو، تے بیڑا پار ہو جائے گا۔ اللہ کریم سانو ساریاں دے نال، اللہ والا دے نال اپنی نسبت عطا فرمائے۔ اللہ کریم سانو اللہ والے دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ اللهم صل على سيدنا أولانا.